هاڻي لوهه تپي لال ٿي ويو آهي. مون کي ڌڪي هڪڙو هڻڻو پوندو. اهو وقت اچي ويو آهي، جنهن جو مون کي انتظار هو. هاڻي مون کي پنهنجا اصل رنگ ڏيکارڻ گهرجن. ڪيسيتائين اهو منافقيء وارو ڪردار ادا ڪندس؟ ڪيسيتائين؟ ساهه کان پياري مڙس سان وڙهندي رهندس؟ نه، هاڻي بس دنگ ٿي ويا. مهرو، مهرو هاڻي ڏسجانء منهنجو اصلي رنگ، هاڻي ڏسجانء. واهه جو اڄ منهنجو ڪم ٿيو آهي. هي جيڪي مون صبح ڪپڙا ڌوتا آهن سلطان جا، هاڻي اهي ٿي ڪيان انهي مان هڪڙو وڳو ۽ اجرڪ. اهي لڪائي ٿي رکان. باقي ڪپڙا وڃي آئون ڏئي اينديسانس. ڏاڍي ڪم جا آهن. ها سدوري، هاڻي توکي خبر پوندي ته گهڻي ويهين سئو آ، گهڻيون تو به مستيون ڪيون ها. 20,000، 20,000 ڪا معمولي ڳالهه ڪانهي. ڏس ته ان جو بدلو آئون ڪيئن ٿي وٺان، ڪيئن ٿي اها اوڳاڙي ڪيان. هاڻي تنهنجي ڦٽي، ڦٽي، هاڻي تون منهنجي ور چڙهي آهين. پر هاڻي ائين ڪيان، ٻيا ڪپڙا جلدي موٽائي ڏئي اچانس. نه ته وري سلطان چوندو، منهنجا ڪپڙا ڪيڏانهن ويا، ڪيڏانهن ويا، ڪيڏانهن ويا. تنهن جي ڪري ڪجهه ڪپڙا موٽائي ٿي ڏئي اچانس. پر هاڻي ڪاڙهو لڳو پيو آهي، هينئر ته ڪانه ٿي وڃان، سڀاڻي ويندس، سڀاڻي ڏئي اينديسانس. باقي هڪڙو وڳو ۽ اجرڪ. يا پاڻ وٽ ٿي رکان سنڀالي آ. واهه منهنجا مولا واهه رنگ لائي ڇڏيئي آ. ڪيئن ته الله سائين مون کي ان سلطانڙي جا ڪپڙا ڏياريا آهن. هاڻي خبر پوندي ها. مان هتي رهڻ ته نه آيو آهيان. پوء مان هتي ڇو ويٺو آهيان؟ مان هتي روشن جو مهمان ٿي رهي نٿو سگهان. مون کي وڃڻو پوندو. مون جيڪو پنهنجي مرحومه ڌيء سان واعدو ڪيو هو، اهي زيور مون کي هر حال ۾ سدوري تائين پهچائڻا آهن. مون کي وڏيري سالار خان جي ڳوٺ وڃڻ گهرجي. ڌيء سدوري تائين ان جي امانت پهچائڻ گهرجي. سائين، توهان ڪيڏانهن پيا وڃو؟ بس روشن، مون فيصلو ڪيو آهي. ڪيسيتائين موت کان لڪي رهندس مان. جيڪڏهن منهنجو موت وڏيري سالار خان جي هٿان لکيل آهي ته جي بسم الله. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.